السلام عليكم طلاب، شلونكم عيني؟ وياكم الأستاذ المدرس المساعد أياد عبد الأمير حسن، تدريسي في كلية الرشيد، قسم علوم الحياة وقسم التحليلات. قبل شوية شرحنا على السبورة ال future simple وحكينا على حالاته. هذا طبعا موجود ب unit 5، في ال grammar مال unit 5 حكينا عليه. هسه نريد نحل فد example من ال unit بالكتاب، بعدين نرجع لل activity book. يطلعوا لي page 40، صفحة 40. صفحة 40 عندي موضوع شوية مهم بيها. page 40، هذا أول practice عندنا مكتوب هنا عندك discussing grammar. هسه نتناقش بال grammar حتى يصير عندنا معلومة كاملة على اللي حكيناه، حتى ما نخطأ بعد من نحل التمارين الموجودة بال activity book. هنا ايش قال لك؟ بيقول لك المثال هنا، ال practice: work with partner، underline the correct verb form. يعني خلي خط تحت الشكل الصحيح للفعل. على من يحكي هسه؟ على ال future simple، على المستقبل البسيط. يا راح نخليه مثلا نستخدم ال will شوكت، نستخدم ال going to شوكت، ونستخدم present continuous شوكت. شوف number 1: why are you putting on your coat؟ قال because I will take، يصير لو I am going to take the children for the walk. هسه هم خططوا ياخذ الأطفال يتمشون، فنخلي خط I am going، ما نخليها جوا I will take، لأن I will take فد شيء بالمستقبل أو يحدث لو ما يحدث، أو تنبؤ، أو حكينا عليها أنه تصير للعروض أو تصير لمن؟ للتمني. بما أنه شيء مخططين له تصير I am going to، أخذناها I'm going to. okay، number 2: would you like to go out for a meal this evening؟ how about tomorrow evening؟ راح يصير I will call لو I am calling you؟ what that، sorry، ايش راح يصير؟ راح يصير I will call. ليش؟ لان انا ما مخطط لحد الان. من قال له what؟ قال له would you like to go out for meal this evening؟ شوف، يعني مرت بين فد شيء لحد الان. قال له how about tomorrow evening؟ شنو رايك لو باكر مو اليوم؟ يعني بعد ما متاكد، خلينا نقول يصير اليوم او يصير باكر. فقال له I will call، انا راح اخابر، انا راح اتصل، راح ابلغك. ما قال له I am calling you. okay، number 3: what's the matter، sorry، what's the score؟ يعني ايش قد النتيجة صارت؟ 6-0. they are going to lose لو they will lose؟ ايش تتوقع؟ راح تصير they will lose، لان احنا ما مخططين يخسرون هم حتى نقول نستخدم ال going to او نستخدم مثلا present continuous. احنا نستخدم ال prediction، احنا نسميها التنبؤات. they will lose، سوف اتوقع انه سوف او اتنبأ راح يخسرون. number 4: it's Tony's birthday next week، الاسبوع المقبل. next week اسبوع يعني صيغة مستقبل. من قال next week يعني عرفنا هو يحكي على اشياء المستقبل. is it؟ يقول له أليس كذلك؟ I didn't know، أنا كنت ما أعرف. هسه I will، راح يصير I will send لو I am going to send him a card؟ راح أرسل له لو سوف أرسل له card؟ راح أرسل له تهنئة. نستخدم I am going to. ليش؟ لأنه مخطط انه يرسله فد شيء، ما نقول متوقع، لا، انه مخطط، لان I will send يعني فد شيء يتوقع يصير او ما يصير او مستقبل بعيد خلينا نقول، بس احنا نقول مستقبل قريب انه مخطط يرسله فد معايدة. Number 5: Are Sue and Alan engaged؟ هل هم يعني خطبوا؟ Oh yes، they will get، صير لو they are getting married in June؟ يعني they will get married in June لو they are getting married in June؟ طبعا راح نستخدمها they are getting married in June. ليش؟ لأنهم مخططين يزوجون بالشهر السادس. Number 5: Where are you going on holiday this year؟ يقول لكم مخطط لو ما مخطط؟ قال we haven't decided. إذا ما مخططين، إنه يتوقع راح يصير. هسه بهيج حالة we might go، ما نقدر نقول we are going to Italy، we might go to Italy. okay، هذا ما يخص الكتاب اللي مهم. اكو طبعا بيها listening، راح احاول انزلكم اذا يعني صار شويه listening مال القطعه مال everyday English. احاول ادزلكم فد listening من هاي القطعة. طبعا احاول ادزها حتى تسمعوها، وهسه حاول نحل ال activity book اللي هو اهم طبعا، واللي تجي من تمارين. نفس الشيء عندنا unit 5، unit 5 ما future forms، اشكال الفعل او الزمن المستقبل البسيط. Will، going to. Okay، هنا شو يقول؟ يقول complete the conversation with will or going to and the verb in the brackets، يعني بين الاقواس. Careful، something both forms are possible. يقول ركز انه او يعني احذر او اخذ بالك انه اكو الافعال اثنيناتهم نستخدمها نفس الموقع، نقدر نستخدم نفس المكان، يعني نقدر نستخدم ال will، نقدر نستخدم ال going to بنفس الجمله. Number 1 حالها، number 2 حالها او ما حالها، number 2 احنا حليناها. خلينا نقرا number 1. Why are you wearing your old clothes؟ Because I am going to wash. نعطيك، شوف قوسين wash، ايش خلينا؟ قال I am going to wash the car. ليش هو لابس wearing your clothes؟ هسه لابس فد ملابس هو خاصة بالغسيل، لأن مخطط. هو قال I am going to wash the car، I am going to wash the car. جاني فعل مجرد ورا من؟ ورا to. جاني فعل مجرد ورا to. زين، number 2. I have got a headache، I have got a headache. Have you got any aspirin؟ Yes، they are in the bathroom. Yes، they are in the bathroom. I will get some for you. أنا راح أجلب لك بعض من عندهم. هم استخدمنا I will، ما استخدمنا I am going to. ليش؟ لأن احنا نحكي على المستقبل، شغلات احنا قلنا عليها او قرارات، decision، يعني قرر اجيبك اياها هسه او راح اعرضك عليك فد مساعده، استخدم ال will. Number 3. Don't forget to tell me if I can help. لا تنسى تقول لي اذا انا اقدر اساعد. Okay، help you. Thank you، I will give you a ring if I think of anything، if I think of anything. Okay، شو استخدمنا؟ استخدمنا ال will، ما استخدمنا going to. ليش؟ لان قال له don't forget to tell me if I can't help، لا تنسى تقول لي إذا تحتاج مساعدة، فما مخطط. هو يقول I will give you a ring، حتصل بك، if I think of anything، إذا فكرت بأي شيء. زين، number 4. Why are you making sandwiches؟ Because we are going to have a picnic. كنا مخططين يروحون البيكنيك، يطلعون يسافرون يعني بفد مكان للترفيه. On the beach، راح يروحون وين؟ للشاطئ. مخططين، نقدر نقول له we will go. احنا لان مخططين او مستقبل قريب راح يصير عندنا، نستخدم ال are going. ال A. What a lovely idea، I will get، راح تصير، the towels and the swimming costumes. هنا استخدمناها I will get. Okay، والباقيات انتم حاولوا تحلوهن، موجودات. احنا بس نحل فد أربعة خمسة حتى تكون الفكرة كاملة. طبعا هذا الحل مالتهم وهاي التكملة، لا تريدون تطلعون عليهن حتى يصير عليكم الوضع أسهل، لأن الوقت ما يكفي حتى الفيديو يتحمل. عندي practice number 3، page 32. I am sure they will، I am sure they will. Complete the sentences، use will or will not، يعني استخدم المثبت أو النفي باستخدام will just هنا فقط. Number 2 نحلها. If you don't feel well، go to the bed and rest. إذا ما تشعر بتحسن أو أنت صحتك مو شي، روح خذ راحتك، rest. Okay، I am sure you will feel better. أنا أعتقد أنه راح أو أعتقد أنه راح تكون أحسن بالمستقبل، راح تكون حالتك أحسن قريبا، soon، قريبا. Ask June if you have a problem with your homework. Ask John if you have a problem with your homework. I am sure he will help you. أنا متأكد راح يساعدك. I am sure he will help you. 4. I will ask Jane to come with us، but I know. She will not come. She is very busy. Okay، هنا استخدم ال will، ما استخدم ال not، وبعدين استخدم ال not، يعني مرة استخدم ال will، مرة استخدم ال will not. Number 4، I will ask، ها حكيناها. Number 5، You don't need your umbrella today. I don't think it will rain. أنا ما أعتقد سوف تمطر. Okay.